السلام علیکم گلیں چاروکاں، من شمئی ہوسٹ زبیر ٹھاکر۔ شمئی دیما یک رمضان اسپیشل توکا شمئی خدمتا حاضر ہوں۔ تو بچارے مروچی مئے پروگرام ماہ رمضان۔ ماہ رمضان تا اشیں کہ رمضان یک بابرکت ماہ ہے، لذتانی ماہ ہے، تامانی ماہ ہے۔ تو اللہ تعالیٰ اے ماہ وتی یک کوالٹی بنائینتا، وتی یک رنگے ایر کتا۔ اے ماہ توکا ہما مردم کہ استے سجے زندگی شدیکے، آئی ہم لاپ سیر بی۔ اے ماہ وتی یک کوالٹی ہے۔ اللہ تعالیٰ کہ استے مئے شمئے واسطہ رحمت اور برکتانی واسطہ ایر گتا جالا۔ تو ما اے ماہ مطلب دینی ہبر نہ کنیں۔ ما اے ماہ گونا ہرچی مردم جو پائدہ چست کناں، ہما مردم کہ تکلیف چست کناں، ہما مردم کہ ماہ چہ لانتے پریشان، لانتے پائدہ چست کناں، لانتے ماہ گونا ناجائز بزنس کناں، ما ہمانی بارہ گپ جنیں۔ ہمانی بارہ گپ جنیں کہ اے ماہ ٹارگٹ کناں، کراچی ٹارگٹ کناں، پورا یک جنڈے، پورا یک ٹیمے کہ کراچی توکا مافیا قبضہ کن، ہمائی بارہ گپ جنیں۔ ہمائی بارہ گپ جنیں کہ ماہ چہ پائدہ چست کن، مہنگائی کن، کسے ناجائز یہ کسے قیمتاں بڑھائینی، آئی بارہ گپ جنیں۔ ہمائی بارہ گپ جنیں کہ سڑکانی سرا یلایاں، کسے شانا گشوک نے، کسے شانی جست پرس کنوکے، کسے شانی حال گروک نے، آنی بارہ گپ جنیں۔ تو اشی بارہ مطلب اے انچیں چیزیں رمضان ماہ، رمضان ماہ بچا سڑکانی سرا دسترخوان پچاں، سڑکانی سرا ٹیبل ایراں، سڑکانی سرا اسٹال لگتگاں، آئی سرا ہرچ پیمیں فروٹاں، تیجگاں، کٹگاں، چاٹاں، سیوئیاں، سمبوسیاں، پکوڑیاں۔ ہما مردم کہ کنگیاں، وتی کیسگا چہ خرچ کنگیاں، وروکا وروکانی لاپ سیر بیگے، آ مردم اکاؤنٹ خالی بیگے۔ اشی بارے گپ جنیں۔ تو اشی بارے گپ جنگ واسطہ ما یک فقیرے اور یک شہری شمی دیما توار کتا۔ تو بیا اشانی گونا سجینا چہ پیسرا ما واجہ شہری گونا۔ واجہ تئی نام کئے؟ صادق نام ہے منی۔ صادق صاحب۔ جی۔ صادق صاحب، تو اے رمضان ماہ جی۔ تو گندگ ء، چارگ ء، محسوس کنگ ء۔ بالکل۔ اشی ء بارہ تارے لاتے من چست پرس کناں، بلے دومی مہماناں چہ رند۔ السلام علیکم۔ وعلیکم سنبھال۔ سنبھال نا، وعلیکم سلام۔ وعلیکم سلام ورحمۃ اللہ۔ شاباش۔ وتی نام ء بگو سجن پیسرا۔ منی نام ہے الڑ فقیر۔ الڑ فقیر۔ ہو۔ باز وش۔ ما ورا خوب شیر۔ باز وش۔ ما تئی گونا گپ جنیں کہ شما کراچی سرا اچانکی کائیں قبضہ کنیں، پنڈے ایشی بارے گپ جنیں۔ رندا بلے پیسرا ما صادق صاحب چہ چیزے جست کناں۔ بالکل۔ صادق صاحب، اے کراچی ء سڑکانی سرا تو چچو ٹیم یلہ ئے؟ تو شہری ء کراچی ء، ترا من شہری ء حیثیت ء چہ توار کتا۔ بالکل۔ تو چچو ٹیم ء چہ کراچی سٹی ء سرا یلہ ئے؟ جب سے پیدا بھی تو۔ جب سے پیدا بھی تو گوانزگ ء نہ شتگ ئے چے؟ گوانزگ ء بعد۔ جب سے ہوش سنبھالے تھا۔ تو چی گندے کراچی ء تھا؟ کراچی ء توکا تو بازی حساب کتاب انی زیادہ ظاہر کائے گئے۔ ما بازی نے ہبر نہ ہوں، ما اے فقیر یار تھا، اشی بابت ء گپاں اور اور من بھی ہمشانی ہبر جی، جی۔ اشانا تو سجے کراچی گیرتا۔ آؤ۔ اے ہمیشہ ہم اشانا مارانی فقیر کتا بس سیٹھ ہاں۔ لیکن نام اشانا فقیر برے۔ کیا بات ہے، چونے ہبرے کتی، چونے ہبرے کتا۔ باز وش، بالکل تو صحیح گوشی کہ مردم دیاں، دیاگا تو ساں، اے زورگا نہ تو ساں۔ نہ تو ساں۔ مردم دیاگا تو ساں، اے زورگا نہ تو ساں۔ کبھی شکر نہ کنا، ہرچی دئیے داں 10 روپیہ ای دعا کنا، 20 داں 20 دعا کنا، 30 داں 30 دعا کنا۔ اسی گیشے دعا نہ کنا۔ بالکل۔ صحیح گوشی کہ مطلب اشیا چہ ابید دگہ تو چے دیتا؟ اشی علاوہ تو جنگ جھگڑا خاص طور پر رمضان ماہ آیا اور ظہر نماز بعد۔ ہاں۔ رش والا جاگہ نا۔ ہاں۔ آئینا تو یقین من تو آئینا ٹیم بھی جست مکا کہ بھائی جان ٹیم چیک کرے منی گھڑیال بندے۔ اچھا۔ سمجھو تو ہمیں سم تو آئیے گردہ لوٹے تو ٹیم جست کو۔ ہاں۔ تئی سرا انچو برسی کہ جست مکا لوچک جسا کلی ہمیں دار ہے۔ اے چیز بھی ما گندگ ءَ۔ حالانکہ چو بیگ نہ لوٹی۔ نہ لوٹی۔ لیکن ادا بازی چیزی بیگ ءَ۔ ما ترا چے بگوشاں؟ مطلب تو ٹیم جست کو، اڑے بھائی جان ٹیم جست کو۔ یک رندے تو ترا چو چارے، اڑے معاف کن غلطی بھائی بالکل۔ جان۔ ما ترا چے ٹیم جست کو، ترا چے وام تو نہ لوٹے، دئیے، دئیے و نہ لوٹے، ٹیم جست کو۔ اور ترا دگہ مردم نیچے، دگہ مردم گھڑیال پر نیچے۔ اچھی دکان گھڑیالے لگتا۔ او تو دکان برو۔ بچار اچھی دیم پہ دیم ظاہر ہے مزنینے لگتا۔ اے وہ کسانینے، بلکہ مدروک بندہ۔ مطلب، اے چی ہے یار؟ مطلب رمضان ءِ اثرات باں یا تو آئی روچگ ءِ اثرات باں یا مہنگائی ءِ اثرات باں، اے چے اثرات چے باں؟ اے جو استے ہما مردمانا جو زیادہ مطلب نشہ وغیرہ، جیسے کہ گٹکا، ماوا، پان، اے تی چی گوشنتے، نسوار وغیرہ لگائیننتے، بچا، اب چنی دماغ کار نہ کننتے۔ ہاں۔ اشانا جست کنے، ہاں۔ اے زیادہ انچی طرح سمجھو جواب دینتے۔ بچا، ابر ہمودا کئے نا۔ بالکل۔ گوشگے مطلب اشی کہ رمضان ماہ یک مردمے روچگے نا، آ روچگے آئی چچو چیز یل داتا۔ بالکل۔ سگریٹ، پان، گٹکا، یک بے مقصد نشہ ایں، بے مقصد۔ ماوا۔ بالکل۔ ماوا چی ایں یار؟ اے زہر ءِ نام کتا ماوا۔ حالانکہ تو نہ ورے نا تو انچو سمجھے بنگ ءِ ٹوکر ورے۔ ہما چکانی چابی والا گاڑی بنے۔ بالکل۔ بیکار ہے، وہ الٹا وتی ہونا بھی ضائع کنگا ہے، کہ استی تی پیسے بھی خرچ کنگا ہے نا۔ بالکل۔ ایشی مطلب تو نہ ورے نا، کسے طرح ایشی یار بھائی جان ٹیم چچکے اڑے چکے بلے دکان گڑیالے نہ گندگا جی۔ ہاں، بالکل ہمیں یہ تو تچو مردم ترگے تو من ظاہر ہے تو چے، تی چما پٹاٹے ہاں۔ برو تو مسیت تے اکرے گڑیالے لگتا بیچار نا۔ منا جست کنگا، برو تی کارا کن، اوپڑے تپڑے، یہ پیم جنگ بھی۔ تو چے گوشے، فقیر صاحب؟ بالکل تو یہ ابر صحیح کو۔ صحیح گوشے۔ چو کدی کدی ما بھی روینی ٹیم چاریں، میں بھی گنا ہمیں مسئلہ بھی۔ اچھا، عشق مانی، تئی ترا ہم دارا، تئی ابرا رندا پدا اسٹارٹ کنا۔ تو چچو ٹیم پنڈگ ہے؟ منا تقریباً نبی نبی 20 سال چے برز بھی۔ 20، 20؟ آؤ، 20 سال چے برز بھی، 30، 40 سال بھی میں پنڈگ ہوں۔ اللہ شکر ہے، منی کرا چے چیزیں کمی نہیں، 125 بگو، ٹیسکی بگو دو۔ سے ما لوگ باڑے داتا، ہمیں پنڈگے سرا۔ پنڈگا چی؟ اللہ شکر ہے، لک لک۔ اللہ نام بدے را تو بھی کمو۔ اچھا، من بھی بدیاں؟ گڑا چے کنے، ما عادت کو تانی تو منا بدے۔ کیا بات ہے، کیا بات اے ہے۔ منی کاندانی کار ہے بابا، کاندانی۔ مقصد تو بھی پنڈگا ہے، تی پت بھی پنڈگا ہے، تی چک بھی پنڈگا ہے، تی لوگ درائیں پرد پنڈگا ہے۔ پیسرا منی پتا پنڈتا، آئی اچ پیسرا پیروکا پنڈتا، آئی اچ پیسرا دگیرانا پنڈتا، انچو کایان، کایان، کایان نی میں نمبر اتکا۔ نی ما پنڈگا، اللہ شکر ہے، منی ہفت ٹی ہے۔ سے ما باڑیا داتا۔ مطلب تئی پراپرٹی تو باز بنائینتگاں، ایشی تو گو منی سئے لوگ باڑیا داتگاں۔ آؤ۔ ما ٹیکسی بھی گتا، تئی کرا ٹچ موبائل ہستے؟ درو دو دو ہاں۔ دو دو ٹچ موبائل ہاں؟ جی بالکل۔ پنڈگے کمائی چے؟ پنڈگے کمائی چے۔ اور تئی ہفت ٹی ہے، منی کرا جو پکیرانا ما داتگا باڑے سرا نشتگا۔ کسے ٹگی لنگے، کسے ٹگی کورے۔ کوئی ہچ نہیں، ایشانا درست صحیح ہاں، ٹٹا موٹے ہاں۔ مطلب لیکن گیٹ اپ کتگاں۔ گیٹ اپ کتگاں، لیکن عوام بیوقوف بنے لگے اور عوام خوب دے گئے تے۔ عوام اشے ما لوٹائینتا نا، اشے تئی دیما آرتا توار کتا، ایک دو کشاں۔ دے گئے، اللہ شکر ہے، میں لاپ سیرے، ڈیپنسا برو، مسیتانی کرا، مسیتانی کرا میں بدماشی چلی آگو، میٹیا لگے تگاں۔ مطلب تو جوان ہے، اٹا کٹا ہے، تئی ہون بھی انچو گشے کہ تئی جسم بھی انچو پر ہے۔ تو کار دندے چیئے نہ کنے؟ بابا، کار دندے چی ملی؟ 15,000 روپیہ ماہے، 16,000 روپیہ ماہے۔ اے ہفتے ششے 5,000 میں روچے کمے نا۔ 5,000؟ آؤ، آؤ بھائی، روچے 5-6 ہزار روپیہ ہے تو کلی میں کمے نا، مسیتانی دیما کلی اوشتاں۔ کلی تو ایکشن کنا بس، اللہ نامہ پیدا فقیرا۔ آنی کلا گنوکی، میں کوئی گنوک نہ ہوں۔ آنے ٹگی ہے، دم چپ بھی کنا۔ ہمنا زیادہ پیسہ دے، انی و بنتر زکات ہے مائے، منا زکات خیرات ہے، ٹورنامنٹ آنا مہمان خصوصی مارا باقاعدہ اوشتا۔ منی ہمیچو عزت ہے، منی کرا ہمیچو پیسے ہیں۔ او۔ آہو۔ مطلب انچے یک ٹی اے تو اشتاتگے۔ اچھا۔ اودا یک گرو، دگے گرو ہے ٹی اے، دگے مردم ہے کہ اے شمارا چون خبر کپی؟ ما آئی ءَ بالکل نہ لیں۔ جو مئے ٹی اے کرا کسے کہ نا، ہاں۔ اے ما بستگیں، علاقہ بستگاں۔ انی منی ٹی اے کرا کہ ما یشم برو کڈا مارکیٹ ءَ۔ آ برو کڈا مارکیٹ ءَ، من رواں جونا مارکیٹ ءَ۔ آ کڈے تو کا برو پہ پنڈی؟ آؤ، آنگو رو پنڈی۔ منی کرا نے، آئی ءَ خبریں ایشی ایریا، ایریا بستگاں۔ ایریا بستگاں۔ بالکل ایریا بستگاں مئے کرا، اللہ شکر ہے، لک لک اللہ نام بدے نا چیز دے تو بھی۔ ارے آنگو بھی ہے، اللہ نام تا پروگرام پہ آ گیا، اللہ نام بدے چیز تو دے۔ بدے نا شیری۔ اے تو دہوک ہے نا، اے تو دہوک ہاں۔ اچھا، تئی گنا نہیں، یک منٹ ہے، تئی ہم بریک the. تئی کدی پکیرانی گنا جنگ بیتا؟ باز بیر۔ ابر برز۔ باز بیر بیتا، مطلب گوشی باز نا، رندا یک رند۔ یک بیری بی بی مطلب گوشاں چو باز بیر مطلب بیتا چے، منی گنا۔ چے پیم؟ چے پیم نی یک روچے انچو ما شتگے تو، مطلب آ زیادہ منا یاد ہے آ واقعہ۔ ہاں۔ نی یک بچکے گئے، مطلب مدام ما شتگوں منی کار ہی ہمے بیتا، مطلب لوگا چیز میزے گرگے واسطہ ڈیلی روٹین مطابق جو چیز بینتے، ہاں۔ آئینا ما گرگے واسطہ اور اکثر ہاں۔ ہمے فقیر کہتے جیسا یہ قبر ہے کہ اے نیمگ منا کورنگ کنگی ہے، بقول ایشی اگر جیسے کہ تو انی ہبر کو۔ ہاں۔ تو کہتے منی کرا یک بیر دا، دومی روچ انچو پدا ما شتوں، شیرے دکانا، شیر گرگے تا، ہمودا پدا دا۔ منی دماغ یک روچے خراب ء۔ اتک منی کرا، بدے من اللہ ناما۔ مگو تو منی ہبر ء اشکا۔ ہاں۔ تو ماشاءاللہ ما تئی والا ہبر، تو ہٹا کٹا ہے۔ ہاں۔ تو کار چیا نہ کنے؟ بدے من ترا کار دلائے نا۔ ہاں، شاباش۔ شی کار ہے تو کا تنکا ہو جے۔ ہاں۔ ما تو منا بدے اللہ ناما ما رواں۔ دگہ جاگہ یا مطلب کار ہے تو کئی چو پیسہ نہیں۔ کار ہے تو کا پیسہ نہیں۔ بھٹو ہے، گشکو نہ گئے۔ ہمیں ہبر، بالکل، ہاں، منی مشی اگر، پکا بھی تو کہ واقعی چوشے کوئی گپے ہستے۔ گڑا ہمیں دماغ بیت خراب۔ ما گئے یہ دست داشت۔ اچھا۔ بگو تو چیا پنڈے صحیح سی بگو، نہ کہ ما ترا پولیس سے حوالے کنا۔ جلدی بگو تو منا پجا نہیں آ رہے، من بھی پولیس والے ہیں۔ آ گڑا گھبرت۔ اچھا۔ آ گھبرت۔ بلکہ ہو سکتا ہے پولیس والے، لیکن اصل ما پولیس والا نہیں۔ خیر، ما یہ ترسینگے واسطہ۔ بلے چے کنا، منی شوق ہے، ما ایشی توکا زیادہ کمائے نا، ما کارے توکا اکا نہ کمائے نا۔ نی ما زیادہ سرپد بیتو۔ روچ مرچی تک، ہاں۔ چوشے کوئی پکیرے کئے اٹا کٹا والا۔ ہاں۔ منی جند آئی نا، سیدھے گپے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چوش بیاگ لوٹی۔ تو گلے چاروکاں گندگ ء بچار ء محسوس بکنے کہ پکیر اور شہری، اے شہری ء عام مردم ء اکثر اشانا سنگلیانی سر ٹکراں، لوگانی دپا ٹکراں، میتگانی توکا ٹکراں، گراؤنڈانی توکا ٹکراں، پکیرانی ہزار رنگاں، ہزار کوالٹیاں، اور ہزار جنڈاں، باز پکیراں زانگ نہ باں۔ ترا زاناں تو یا نہ زانے، بالکل تو یا نہ زانے۔ آ انچیں پکیر ہستاں، آیانی ما تو نہ گوشاں چو پروگرام ء توکا باز چیزاں آیانا من بھی بالکل فوکس کناں۔ آ کہ استے میتگ، گلی، بازارانی توکا کایاں، ہما کسانی واسطہ کایاں، آ وتی کارا کناں رواں۔ نی ترا چہ من دگہ جستے کناں، کدی لوگا چہ شما در کائیں؟ بالکل۔ شما لوگا بھی نان نہ پچے؟ نہ نان اودا چہ کہ استے آرت مارت تر کنے، تینے سا نان مانے پچے تر کائیں۔ ٹھیک ہے؟ شما ڈنا روے ہوٹلانی دیما دگہ سا دگرانی آسرا ناشتہ بھی مہیا کنے، پدا ایگرا پنڈتاں، پدا چہ بازارا یلائیں، پدا مطلب اکا زر شما کنتاں چے؟ ما گوشاں مئے نام بلے بدیں، ہاں۔ مئے نان بزیں۔ ہوٹل ء رویں، کسے نان بوڑ داں، کسے پروٹ داں۔ مشا ہما خوراک جو رمضان ء ما وریں نا، ہاں۔ آ شما بھی نہ ورتاں۔ مٹھائی والا کہ رویں مٹھائی داں۔ ہرچ تامے بہ بی مئے کرا ہستاں۔ ایراں اللہ ء شکر ء چار چار فریج لوگا ایراں۔ سجیں پر۔ چار فریج؟ ہاؤ نا، پیسہ مئے بچا مارا خرچہ نہیں، نہ ما نانے پچے، نہ ما بوڑے گرا دیں۔ مئے درو پیسہ اللہ ء شکر ء بینکا جمع پہ گیا۔ مئی لوگا یک فریج آ بھی خراب ہے۔ اور بل مئے کرا 10,000 بھی کہ من پورن پور کنے۔ نہ، یک فقیرے بچا قصہ ہیں۔ یک فقیرے قصہ ہیں، کوانے نے ما اشکتا نا۔ فقیرے نہ، یک مردمے پنڈگ ء، بدئے اللہ ء نام ء، بدئے اللہ ء، یک دستی نیستی، دستی نیستی، بدئے اللہ ء نام ء، آئی ء کسے نہ داں۔ پدا دیما چاری بھئی، یک کسے دوئیں دست نے، دوئیں دست نے، آ کسے یار ناچ کنگ ء، سٹ ورگ ء، ناچ کنگ ء، سٹ ورگ ء۔ یار، اے چوں؟ منی یک دستے ما بیزار اوں، ما پنڈگ اوں، ایشی ء دوئیں دست نے، جمپ جنگ ء، ناچ کنگ ء، سٹ ورگ ء، رو جستی کن۔ شی بھائی جان، ہبر اشکن، منی یک دستے، ما چو ترسگ اوں، پنڈگ ء چہ ترسگ اوں، کسے منا مگندی، کدی کدی بیزار بیاں، دل گوشی ما خودکشی بکناں۔ تئی تو دوئیں دست نے، تو سٹ ورگ ء ناچ کنگ ء، گوشی انا کائے سٹ ورگ ء، کائے ناچ کنگ ء۔ منی تو بڈ کچک دے کہ ما حیران اوں چون کچے نا۔ آؤ، یہ بڈا کچک داتا۔ مثلا تئی دوئیں دست پاد سلامت آں۔ اللہ شکر ہے، تئی گردن، مالک ہے۔ تئی گردن، تئی چم، تئی گوش، سجے پروردگارا سلامت شکر ہے مالک ہے۔ پدا بھی تو پنڈگ ہے۔ بابا ٹیکنیکل کراچی ہے تو کا جو استعمال کا نا، کدی شد نہ مری۔ ٹیکنیکل۔ مین چیز ٹیکنیکل ہے، ہو نا، ما ضروری نہ ہے، کدی کدی ما لیڈیز کو گورا کنا رواں، میں آنگو سنگلانی کرا اوشتاں۔ ہاں۔ آئی الگ نوٹ ہے، آ شپے ڈیوٹی ہے۔ اچھا۔ خالی اوشتگ ہے اور ڈیفنس آ جے کائیں کار گاڑی والا کسے 500 دا، کسے ہزاری دا، صبح تک انشاءاللہ اللہ حکم سے 10,000، 8,000۔ دیہاڑی منی۔ سجے شپ؟ سجے شپ ہم اوشتاں۔ صبح تک 10، 12 ہزار بنا۔ الحمدللہ۔ کیا بات ہے۔ 50، 30، 40 والا آنگو نیکانی۔ 300، 500، 200، انی منا چچو بھی تری ملتا ترا خبر رمضان میں۔ ہاں۔ مطلب، گوشا تو دلپٹ بے، بیہوش بے، تو بھی قائم نوں ننگا مشا، مطلب، گوشا کہ میرے پروگرام موگرام نہ بل روے پنڈے۔ من بھی۔ 7.5 لکھ روپیہ وتری منا ملتا۔ وتر۔ 7.5 لکھ ہمیں وتر چے گوشاں۔ ہاں، ہاں، صحیح ہے۔ 7 لکھ روپیہ مارا ملتا خالی وتر۔ 7 لکھ روپیہ؟ جی ہو۔ تو بلائیں ظالمے یار، تو یہ جو یہ دگہ مردمانی حق زرتا۔ گوڑا، یہ جو قبول باغا ٹورنامنٹ چلگا، یہ کپ کیا گتگا؟ کیا گتگا؟ یہ کپ تو گتگا؟ یہ من گتگا داتگا ہو نا۔ اچھا۔ یہ جو بھیا باغا ٹورنامنٹ چلگا، سنگولے نا فٹ بال ٹورنامنٹ چلگا، چکانی، شنا ہاں۔ انعام کئے دا؟ اچھا، تو دے گے؟ مانے دے دے کئے دا؟ اوئے ہوئے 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 گوڑا۔ ہوئے۔ صادق صاحب، اشکنگا تو؟ ہاں، اشکنگا ما ایک دم بچا، یہ پریشان پنڈگے کمائی ہے بچا۔ گوشی یک عالیشان محلے بنائینتا، سائے دکان باڑیا داتگاں۔ الحمدللہ۔ دگہ مطلب بازیں چیز، بازیں ایکٹیویٹیز ایشی کرا ہستاں۔ شکر ہے الحمدللہ۔ کیا بات ہے۔ مانا پریشان ورگے، ہچ، ہچ، یک روچی ما 20 روچ بھی کارا مروے نا، میں فریج پر رہا۔ تئی فریج پر رہا۔ بٹاں گرم کاں، گوشتانا سرائے دے ور، پیزیاں گرم کاں، پیزا۔ کلپٹن ءَ من ہمیچو پیزا ملتا، مشا کدی زندگی ءَ تو پیزا نہیں تھا منی خیال ءَ۔ ما تو شنگ بریں، تو بھی منی ہمبرا بھی۔ من تو روڈ سر کبھی شہری ءَ گنا جنگ بوتا، ہم پیسہ آؤ بیتا۔ چون؟ بازیں نے مطلب بیزار شرم بکاں، اے عمرہ تو پنڈے، من گو عمرہ نہ پنڈا چے کنا؟ نوکری ءِ واسطہ بروشی، عمر تیرا نوکری کا ہے، تم جاؤ۔ نی ظاہر ہے ما پنڈے، پنڈگا مارا زیادہ فائدہ ہے۔ نہ، نہ، نوکری ءَ بر، نوکری ءَ بر تو کا کمو کرنٹ ما۔ نوکری ءَ بر اے ہمیشہ، عمر، اے آؤ، عمر تو یہ اس عمر میں تم، نوکری نہیں ملے گا تیرے کو۔ من گو ہم بھیک مانگتے ہیں، تم بولتے ہیں شرم کرو۔ نی ما کارا رواں، گوشی کار نے۔ نی ما کجا برو، بے روزگاری ہمیں چکا کہ مردم گاؤں ماؤں اچھی اتکگاں درو نوکری شوتاں۔ ہرچ میلا برو، بچار در ملک مردم۔ ہرچ ملکا برو، کراچی والے نا نوکری نہ مل لگے مرچاں۔ مل لگے۔ ظاہر ہے، ما پنڈے ما انچے ٹیکنیک استعمال کتا نہیں، منا نوکری ضرورت نہیں بابا۔ ماشاءاللہ، نام بدے نا کمو۔ تو بھی بدے شیری۔ اے اللہ دا۔ بھائی، بچا بھٹو ءِ گوشگ ءِ مطلب ایش کہ کراچی ءِ مردمانی، کراچی ءِ مالکانی، کراچی ءِ ورنیانی حق جنگ بیتا۔ بالکل۔ حق ءَ جنگ ءَ۔ اور کراچی ءِ مردمانا باز کسانا ینگانا، و خاص طور پر وتی علاقہ گانا، اشانا نشہ ءِ توکا دور دیا گیا۔ بالکل۔ منشیات ءِ توکا دور دیا گیا۔ اشانا بیکاری ءِ نیمگا دور دیا گیا، ماوا ءِ توکا دور دیا گیا، تاکہ ہمدا مشغول بہ گیا۔ کراچی ءِ توکا یک مافیا ءَ قبضہ کتا۔ اے تو رمضان ءِ ماہ ہے۔ رمضان ءِ ماہ ءَ ترا پورا معاشرہ عکاسی کاں۔ عقل سمجھ ترا بھی تو درو زانے، درو سمجھے، درو سکے۔ اے تئی کراچی ءَ بوان، کراچی ہسٹری ءَ بچا، کراچی ءِ تاریخ ءَ بچا، او کراچی ءِ پیرے پیرے مردمانی، پیرے پیرے بزرگانی گونا مل، کراچی وت تئی دیما کہ کراچی کئی گیں اور کئی ایشی سرا حق ایں اور کئی ایشی چلائینگے، کئی ایشی کجام نیمگا برگ ایں۔ بہرحال اے مئے کار نہ۔ تو صادق صاحب، تو چچو ٹیم ایشانا پیسہ دے گا؟ تو کراچی ءِ مردم ہے، تو چچو ٹیم کراچی ءِ پکیرانا پیسہ دے گا؟ چچو اگر تو ایشانا دل دماغ ءِ توکا بکن، تو چچو داتا؟ تو بغیر ہمیش ہم جب سے ما ہوش سنبھالے تھا نا، تو گھڑی گھڑی ہوش سنبھالتا تو ہی۔ ما مطلب ہوش سنبھالے نا، جب سے ما یعنی کہ ہوشا مسنبھال، ہوشا مسنبھال، چلو، بلی گار بھی۔ بلی گار بھی۔ ہاں۔ گڑا ما ایشانا دے گیا۔ آخری واقعہ ہمیش جو ما ترا سنائیں کہ ما مردم گئے، آئیے بعد ما مردمانا پیسہ نہ دیے۔ اے برا تقریباً 4 سال بہ گئے۔ 4 سال بھی ما پکیرانا پیسہ نہ دیا۔ دے، مسیتا بدے۔ مسیتا بدے۔ پیش اماما بدے۔ پیش اماما بدے، مؤذنا بدے۔ ہما کہ ضرورت مند ہے، مستحق ہے۔ سجینا چہ پیسر وتی پڑوسیا بچار۔ سجینا چہ پیسر وتی لوگا بچار۔ کہ کوئی براتے، سیر کتگینے، ہاں۔ آئی حالت چون ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ آئی بچار۔ آئی چہ رند وتی پڑوسیانا بچار۔ آئی چہ رند وتی پورا گلی مردمانا بچار۔ باز وش، باز وش۔ اے کہنے چوشیں مافیا کاینت، ہاں۔ تو ظاہر سی بات ہے۔ گڑا جو ہما جو مستحق آں واقعی ہاں۔ سفید پوش آں، ہاں۔ گڑا آ سمجھو پشتے آں نا، چیا کہ آئینی جاگہ ایشانا زرتا۔ اللہ نامہ بدے نا صدی۔ ارے بشک، بگرے بجنی نہیں، پنچے۔ یہ عادت ہے، وہ آپے تو کبھی انچو گوشی منی، تو آپے تو کبھی انچو گوشی نا۔ بالکل، منی لاپ ہے، منی روزی ہے، میں گوشاں۔ اچھا، صادق صاحب، یک چیزے میں نوٹ کتا اشانی، فقیرانی توکا۔ یکے تو بھی ایکٹنگ، ایکٹر، ایکٹر تو گیٹ اپ بکن، آئی یک کریکٹر دے تو فقیر ہے۔ ترا ادا چہ ادا تک پنڈگی ہے۔ ٹھیک ہے؟ بالکل۔ آ پورا وتی ایکٹنگ کن۔ تو پکیر ایں، ہما ٹائم ءَ پکیر تو بچا نا، آ پکیر ءَ ایکٹر ءَ چہ بہتری کن۔ بہترین کنتے، بہتر ءَ چہ بہترین۔ او انچو بہترین ایں، کدی کدی من چاراں نا شنا، من چاراں یار اے کریکٹر ایں۔ اور انچیں چہ دے دو اللہ کے نام پہ دے دو بابا، محتاج کو دے دو بابا۔ صبح سے بچوں نے نہ کھانا کھایا، نہ ناشتہ کیا، گھر میں آٹا نہیں ہے بابا۔ اس صبح سے بچوں نے جو ناشتہ نہیں کیا، ہاں۔ کھانا نہیں، اے ہرچ پکیرے دپے توکا استے، زبانے توکا استے۔ ٹھیک ہے نا؟ اور یہ شپے 12 بج تک بھی لگی، پدا بھی بچوں نے کھانا نہیں کھایا، انگا تک نانے نہ وارتا۔ تئی ہبرا ما ہمدا داراں، تئی ہبرا بھی ہمدا داراں، پدا ما ہم وتی شعریا بگو، منی پکیرانی توہین مکن، ما پاد کائے رواں۔ یک منٹ ہے، تو پاد میا، دا ما زورگو یک کسانے ہوشتے، ہوشا چہ پد، پدا ما کائیں۔ تو گلے چاروکاں، یک پکیر ہے اور یک شعری ہے، دو شہر توکا اکثر گرداں، رمضانانی ماہ جو چٹنگ کنا، رمضانانی ماہ پائدہ چست کنا، رمضانانی ماہ توکا چچو گند کنا، ایشی بابت ما گپ جنگے، یک بریکے زورگے، یک ہوشتے زورگے، آئی چہ پد پدا ما کائیں، زیرے ما کسانے بریک۔ گلے چاروکاں، زبیر ٹھاکر یک رندے پدا وتی رمضان اسپیشل گنا شمی خدمت حاضر ایں۔ وتی مہمانانی گنا، الڑ فقیر اور صادق صاحب ادا موجود ایں۔ مئے مراگش ءَ تو پدا ما چاریں وتی مہماناں چہ جست پرسی کنیں، ہمدا کسانوکے ہوشتے بوتگا اور اے کہ استے رابطہ ہمدا منقطع بوتا، پدا ہمدا چہ لچنی۔ جی صادق صاحب۔ جی، ما ہمے چیز گوشگا اتاں کہ مطلب ما یک روچے شتو نی مارکیٹ ءَ۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ نی آئی ساری ءَ منی ما گدمل لاتے منی است اتاں، ہاں۔ ما وتی لوگی گوشتگ، گوشتگ کسے غریبی ءَ بدے یا ہمسایگ ءَ بدے، ما اشانا ویسے بھی گورا نہ کناں۔ ہاں۔ گڑا ایشی ءَ جو استے میڈم صاحب ءَ پکیرے ءَ داتگ۔ اچھا۔ ہاں۔ تو ما ہمے گد نی ما نی مارکیٹ ءَ شتوں، کوئی کارے ءَ، کجور ہاں۔ بازار ءِ نیمگا توکا چہ ما شتوں۔ اودا چارا ہمے سیم ہمے گد اتاں۔ ما چارگیاں نے گندگا پجارگا۔ وہدے کہ چارے واقعی منی ہی گداں۔ ابے۔ نی ما جست کو اشانی قیمت، من گو واجہ اے چنچکے جوڑی با کنگا ئے؟ گوشی 500 روپے۔ پو، من گو اے وہ منی گداں وا۔ تو باور کنے من وتی گد گتاں آرتاں، وتی لوگا آرتاں، من وتی لوگی گو، من گو تو چکانی مات گو، من گو تو چے کتا؟ اے تو ما ترا گوشتا ہمسایگا بدے، کسی غریبیا بدے، تو داتگاں اے ہمے پکیر مکیرانا تو داتگاں، شی آ بھی تو غریباں۔ من گو ترا لگی آ غریباں، لیکن آ غریب نے آ۔ مارا چہ زیادہ چرا پچکا بچار کم موشا۔ پچکا چاری تھی، شی ہمے گدا من داتگاں۔ وہ ہمے گدا ما ڈی مارکیٹا چہ گتگاں، 500 روپے جوڑی، تو جو با کتگا 200 روپے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ نی تو بگوش۔ ہاں، اشکتے؟ تو اللہ فقیر صاحب اشکتے؟ من ترا چہ جستے کناں۔ بچا یک فقیرے استے روڈانی سرا پنڈگے، یکے دکانانی نیمگا پنڈگے، یکے سنگلانی سرا بلائیں مافیا ایں۔ بالکل۔ فقیر ماما ایں، چاچا ایں، پھوپھی ایں، جی، اور جی۔ گرو ایں، جندے دور دور چہ کہ استے مانیٹر کنگے۔ واقعی درو یکے رنگ ٹھیک ہے۔ اور یک فقیر استے میتگانی توکا، آنی بھی یک گلیانی توکا، منی تئی لوگانی دپا، اے کجام کوالٹی فقیرے؟ بابا، ماشاء اللہ، دشمن بھی گلیانی توکا راہ مداں۔ چون؟ گلی توکا ما پنڈگا جب بھی رواں نا۔ ہاں۔ اچھا، تئی پہ یک زنڈ سرے استے۔ ہاں۔ آ جب بھی یہ واب کرا بھی، آپ ریچی منی سرا۔ برزا چے؟ برزا چے، کدی گرمی آپ، کدی سردی آپ۔ او، گڑا تو یہ واب خراب کنا، تئی سرا آپ ریچی، چے گوشے چے کنا، ما اسپیکر چالو کنا، اما ناتا چالو کنا، مرچا ناتے چالو کنا، گڑا پیسہ ملی۔ مانگتا ہوں۔ درو پکی۔ آؤ۔ درو پکی رمشی چے چالو کنا۔ نی ہمیں اسپیکر تے برو چکرے کتا؟ 6000۔ اسپیکر؟ آؤ، شے جو آپ ریت کا درو اسپیکر تو کا گھڑی۔ اسپیکر آواز بھی دا بد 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 بد۔ من گو اے چونے سوری شے۔ ما چو گت مردین، من گو منی پیسے نہ بدے، 6000 اسپیکر ہے۔ اسپیکر خراب بو۔ اسپیکر خراب۔ بیت ما ہمائے گلی نا توبہ کو، من گو گلی نا نہ رواں۔ مطلب گلی پنڈگ اور روڈے پنڈگ چے پرک ہیں؟ باز پرک ہیں۔ گلی تو کا زلالت، ہاں، گلی تو کا اے چیز دستے کرے مردین مبانا، لوگ تو کا کلی لیڈیز بے بیاں۔ ہاں۔ گڑا میں ورگ، میں نان، گد، پوچ، مارا درو ملی۔ ہاؤ۔ یک روچے تو اکیا منا جوڑی گد دانا، آئی کسگے تو کا چو پیسے اتم۔ کسگے تو کا؟ ہاں، منا رحمت۔ کوانے گدانی؟ کوانے گدانی بھائی، کسی کے تو اچھو پیسے آتا، پورا 10، 15 ہزار آتا۔ من رحم ات۔ من گو، بٹو، برو بدش۔ اچھا۔ ہاں، ما روگا بیتو نا، پدا ما سوچے یار، ما پنڈوکیں مردم، ما برو پدا بدین، منی درا محنت ضائع بی، مرچی کے دیہاڑی ہمیشہ۔ اچھا، اے گپ پہ کنگے صادق صاحب، میتگانی توکا، توکا، لوگانی توکا مارا درو چیز ملی۔ ملی، بالکل۔ اے ایشا مطلب صحیح ہو چکے، گد بھی شمارا ملی، پینٹ، شرٹ، ٹوال۔ اے بابا تو گدے برے عیدا مود چکا جو سا گد نگریں، شریں شریں گد مارا ملی۔ شریں شریں بہترین گد چکانی واسطہ بھی ملی۔ ما الٹا ہمسایگاں وتی دئیں جو ہما مارا کلاک گرم ہما نہ دئیں۔ مطلب مردین لوگا بھی شمارا نقصان ہے۔ نقصان ہے نہ دیاں۔ جنین لوگا بھی شما آئی آرام سرا ٹگینت کنے۔ ہاں، آرام سرا لینے توکا کہ لینے توکا ہبر نہ ہوں، مطلب لٹگے ہبر ہوں۔ آئی واسطہ دعا کنے، آئی واسطہ لمبا عمر دراز کنے۔ آ بے وقوف بنی۔ آ مارا 500 بھی داں، 1000 بھی داں، 300 بھی داں۔ آئی قسمت ءَ چاریں ما ٹگی ہے۔ ما کجا قسمت، قسمت بھی دن ما پنڈتگا۔ اے ہبر بھی است۔ قسمت مسمت دروگ ہے۔ یک فقیرے منا انچے آواز دے گا۔ خدائے ناما کسے نان بوارینی بابا۔ خدائے ناما کسے نان بوارینی۔ ما چو چار تو۔ من گو شدا گتا؟ گوشی، او یار، نان وارین بابا۔ من گو بریں۔ ما بھی ہوٹل ءَ روگو۔ ما شتو ہوٹل ءَ۔ ما توار گو برا۔ ما گو یک دالے بیار، دو نان بیار۔ اشی ءَ بھئی، دو دالے نان۔ ما گو لوٹان چی لوٹان؟ بابا، ایک تکا لاؤ، ایک بریانی لاؤ، ایک چانپ لاؤ۔ منی دوئے ٹیلک جو چکر رگیا۔ وت ما وت جنگ ءَ آں۔ نو تو ترا خبر پڑے نا فقیر چے ورا۔ ہاں، نی ما اشیا گو، ما گو بھائی جان، ترا روڈا چے ما یار تو تمیز ءِ ترا نان ور۔ چے تپڑے ترا نے اودا کپے۔ کے تپڑ جنے تو؟ ما گو ما ترا یار تا، ما ڈال لوٹے تا۔ تو ڈال لوٹے تا، ڈال ورنا۔ ما گڑا تو بھی انچی چیزے بولتے۔ ہرچی ترا دیگی تو بدے، ہرچی کٹی گڑا ما دیاں۔ کیا بات۔ اچھا، ہو نا۔ ما کوئی فقیر۔ اور واقعی، واقعی اے چیز جو تو گوشگ ءَ نا، ہاں۔ وہ اکثر ترا اے فقیر جو ہستے تکا والیانی کرا، گوشت والیانی کرا، کلیجی والیانی کرا، مزنے مزنے جو آئٹم آنا، جو ما تنکا گرے، یک بیرے ما گرے وتی لوگ والیانی واسطہ۔ ہاں، شاباش۔ صحیح ہے نا، یعنی پارٹی دیں، سیلری بیتا میں پارٹی دیں۔ آ تو ڈیلی بھائی، ڈیلی روٹین ہے، یعنی تکا والا کدی دلے گوشی روا تکا والیانی کرا اوشتاں، ہاں۔ کدی کلیجی، کدی چپلی کباب والیانی کرا روا اوشتاں۔ مطلب ما گنداں، ما یک بیرے رواں، ما یک بیر وتی گپا کناں۔ ما یک بیرے رواں مزنے مزنے آئٹم گرگا، لیکن اے اکثر رواں اوشتاں ما آئٹم والیانی کرا۔ دلے گوشی لسی والیانی کرا جو مزنے۔ کسے نہ کسے مارا گری داں۔ کسے نہ کسے سمجھو چکا لگی۔ اچھا۔ اور اکثر لگی ایشانی، نہ گندے جو گپا گپا مرچاں۔ اچھا، تو اللہ فقیر صاحب۔ جی بگو۔ تئی کدی ما کے ایم سی گونا جھڑپ بوتا؟ کے ایم سی گونا باز برا بیتا، مارا گتگے بھی، برتگے بھی، پولیس والے نے بھی مارا گتا۔ ما پولیس سے برا رندا کنا، کے ایم سی برا۔ انچو ٹیلیانا چسکنا براں، انچو فقیرانا درستانا روپاں براں۔ ہو، بالکل مارا برتگش، مگر چے ما پیسہ پر کتا مارا، ہما ٹیما لے داتا۔ اب چچو داتگے؟ 3000 لوٹتا میں کرا، گڑا 1500 ما توڑ جوڑ کتا، مارا ہلے داتا، میں ٹی ایم وی نہ چیڑتگاں گڑا۔ اب پولیس سا؟ پولیس سا بھی، پولیس سا تو ما 50 روپیہ بھی دے مارا یل دے۔ پولیس سے کوئی نو ٹینشن، پولیس مارا سمجھو ہچ بھی نہ کا۔ پولیس ہمیں بس ہمیں ساتھی ہے، اگر ما فقیر ہی تو ہمیں بس ہم پولیس بھی فقیر ہے۔ او، نہ، بس اے گپا بالکل صحیح گوشگے، بالکل صحیح کنے۔ یک فقیر ہے نا، رو ہوٹلا۔ ہوٹل ءَ رو، گپڑے نان لوٹینی۔ آ بریانی بھی لوٹینی، تکا بھی لوٹینی، چانپ بھی لوٹینی، خوب وا۔ وا ٹیبل ءِ کرا رو، پشتا چہ آواز، بھائی سے 1275 روپیہ لیو۔ کمو کپی نا، یک سیڑھی ءَ چہ کپی ڈڑم۔ کیا ہوا؟ یار، منی پاد صحیح نہیں۔ 1275، ہاں نا۔ شی منی کرا پیسہ نہیں۔ ایسا پیسہ نہیں، استاد۔ گوشی پولیس کو بلایا، اور دو پولیس لوگ ہیں، توار کے شا، شی برے شا بند کنے بھائی، شا 1275 نان وارتا اور شا پیسہ گون نے۔ پولیس والا شا دو پنچ جنا برنتے گلی نیمگا چے۔ شی ہاں تو چے وارے، ہاں 50 کشے پولیس نہ دا سیدھا ہوتی راہ ہے۔ آپ بھی سیر بھی۔ کیا بات ہے، 50 روپے تو کا لابھ سیر بھی۔ 50 میں چچو ورگی وا۔ مطلب شما اے پیم بھی کنے؟ ضرور جی نہ کنے پیم۔ مارا تو وتی لاپ سیر کنگی ہر، اور تو پکیرانا ضرورت نہ لاپ سیر کنگے۔ پکیرانا اللہ پاکا ہمچو نوازیتا کہ پکیرانا ضرورت نہ کسی کرا، سمجھو، وت دینتش۔ او۔ او تئی لوگا 12 بجے بوڑے را تو شے برش۔ آئی لوگا پلان چیزے را اشی برش۔ کسے شیر دوشگیں ورگیں تو شے اللہ نامہ بدے شے کمو شیر استے پیسہ برچی نے شیراں بھی من ایلے ورنش۔ او۔ اللہ شکر ورگ چرگے مارا کوئی ٹینشن نہیں، نہ ورگے نہ گدے۔ فقیر زندگی انچو ما زندگی ہے، مگر شمارا قدر نہیں، اللہ نامہ بدے نہ کمو تو بھی۔ میں آنگو گرک بو۔ اللہ نامہ۔ اچھا صادق صاحب، میں ترا چہ یک اہم سوالے کنوں۔ کدی تئی کرا کلہ نہ بیتا؟ تئی کسگا ہزاریاں، 500یاں یا 5000یاں، انچو فقیران تئی گونا کوئی جاہلی کتا؟ اللہ کے نام پہ تو کلہ نہیں ہے، میرے پاس ہے نا، اللہ کے، ارے کلہ نہیں ہے، انچو بیتا کدی؟ بالکل بیتا، کئی دفعہ بیتا۔ ہاں۔ کلہ نیست ہے نا، ہزاری نوٹ، 1000 کا نوٹ ہے، کلہ نہیں ہے۔ نہ، نہ بدے۔ کلہ نیستے تو میں کرا کلہ ہستے نہیں، من بھی انچو ویسے ہی کشتا، کلہ نہیں تھا نا، یہ سمجھے کہ میں دروگ بندے گا۔ اچھا، تو مرچاں تو زانے، ہما اے ٹی ایم والا حساب کتاب ہے نا، ہما ٹیما شانا کلہ بھی پڑوچ، ہما ٹیما فقیر کلہ اے ٹی ایم ہے تو کا بھی مانے، یعنی کس کا بھی مانے، تو بلے 5000ی بھی کشنا، ہاں۔ تو اگر ترا دہی کاٹے نہیں، تو وتی دہیا کاٹی، باقی پیسہ ترا دنتے۔ ہما ٹیما نا؟ ہما ٹیما، ہینڈ ٹو ہینڈ۔ ہچ کو نہ گئے؟ ہمیں تو چیزیں میں فقیرانی کوالٹی ہمیشہ بابا، ہر ٹیم پیسہ کسگے ہیں۔ کسی 100 روپیہ لیو بقایا پیسہ دیو نہیں، 5000ی دا، ظاہر ہے میں کلہ ہی کرے نا، تک، تک، تک۔ اچھا، پیسہ۔ انچو آواز کے ہمیں پہ بالکل میں کسی کا چو نوٹ ریزگاری یا بل لنگر ہو، ریزگاری نا مطلب بڑے چی کنے؟ ہاں۔ میں ہوٹل والے نا دیں، غریب چلے ننتش۔ اچھا، اچھا، پنڈگا چونکے سرا گلیانی توکا یا مسیت دیما مزاکے؟ بابا، پنڈگ، پنڈگ سریں۔ بچار، یک علاقہ بھی بزگانی گلی۔ ہاں۔ یک علاقہ بھی سیٹانی گلی۔ ہاں۔ یک علاقہ بھی ڈیفنس۔ ہاں، او دو مردمی نے۔ مردم بلے نے، ہاں۔ آگو مارا اسپیکر گونے۔ ہاں، وابا نے لینا۔ ہماگا، واب والا۔ ہاں۔ آئی ہما جو چالو کنے نا۔ او دبی منی پہ میں مزہ دے میں پات کے۔ مارا ہچ بھی آنگو کس پات نے۔ آنگو وت پیسہ بلڈنگ نی سرا دے بالٹی تو کیا چکا ہے کیا؟ اچھا۔ پچے کا سر 1000، پچے کا سر 300، پچے اے 20 30 والا مردم آنگو نی۔ اللہ شکر ہے، ماشاء، آنگو جب ما رواں 10، 8000 روپیہ روتی، صبح رواں بیگیا کہا منی کسہ گیا۔ اچھا۔ اچھا، صادق صاحب، تو چی گوشے گپے بارے؟ نہ، اے تو گوشگے تو ظاہر ہے، ایشا بہتر خبر بھی زیادہ زانتے، چے کہ اے پنڈوکا شنا ملی تو۔ بچا، مان شی اونا ما سوال کو، اے آ سوال سر نیاد۔ ما گو بچا چونکانی سرا، میتگانی توکا، مسیت تو، اے سین، مسیت دیما، اے سینانی پنڈگے چے مزہ ہے، چے کوالٹی ہے، چچو زر کے کجا؟ میتگا چے زیادہ پیسہ کے، چونکا چے زیادہ پیسہ کے یا مسیت دیما چے؟ منی حساب منی خیال ہے نا چونکا چے زیادہ ملی۔ چونکہ چونکے سارا مردم زیادہ رواں کائیں۔ اے نہ گوشگے نا، اے درشیا منا ڈیپینڈ نا، سب۔ مسیت جو دیما نا، مارا زیادہ پیسہ ملی۔ شی وجہ ایشیں کہ مسیت توکا رش بھی زیادہ۔ آ بھی جمعہ نماز ما صرف مسیت کرا رواں۔ باقی آنا ما نرواں مسیت کرا۔ اچھا، چچو دیہاڑی بنی؟ تقریباً سمجھ ادا 1:30 بجہ جماعت ہیں۔ ہاں۔ 1:30 چے 2 ما اداؤں۔ ہاں۔ ادا چے منا ملی 2000، 1500۔ ہاں۔ پدا ڈز ما اسپیڈ ہوتی موٹر سائیکل ککے جنا ہما ٹیما تو ہم مسیت کرا۔ ہاں، وہ 2:30 بجے جماعت۔ اچھا، موٹر سائیکل تر گون؟ گون ہے، منا گون ہے، کنڈیا اشتاتا نا۔ بچا یک مسیت فوٹیج اتکگا نا، آئی ہوتی چک گون۔ پت اودا پنڈگ ءَ، او چک کہ استی نا، موٹر سائیکل ءَ تو گپا کنگ ءَ، آ مسیت نمازیانی سے چار ہم چانٹی کن، چمپلانا مان کن، اسکوٹر زوری در کے رو۔ اے چون بھی، چون چیا کنے تا شما؟ نا، اے ہبر غلط ہے۔ ما دزی نہ کنے، چیا کہ ما دزی نہ کنے کہ مارا چمپل مطلب پہلے کو گود ورگ اشانی کوئی ٹینشن نہیں۔ اور فقیر کدی دزی نہ کن۔ فقیر اللہ پاک ہمینچو نوازینتا، آیا ہر ٹائم سدا بہار ہے، وا چری۔ بچا سدا بہار ہے، اشکن، تی یک مردمے گوشی منی کرا پیسہ نہیں، مطلب منی کرا کلا نہیں۔ تو معاف کن، اشی اللہ تئی بھلا بکن، اللہ ترا عمر جانے بدن، اللہ تئی جن چکاں سلام بکن۔ یک کسے گوشی منی کرا کلا نہیں، تو شما منی کرا یا نا؟ ارے بابا، منی کرا کلا نے، مائی کرا یا نا؟ اے بابا، کلا نا، کارڈ منی کرا، کارڈ ہستے نا، اے ٹی ایم ہستے نا۔ چوشے بھی شما پنڈے؟ بالکل۔ اشکن۔ ما گوشن، اچ میل۔ سمجھے شنا ڈیوائس بھی گونے۔ ڈیوائس بھی شمارا گونے۔ بالکل بابا، اچ میل، رپت روپ۔ جال دا روپا، برز دا چوپا۔ او رپت روپ، یک پروگرامے ما کتگیں، رپت روپ، ہما رپت روپ فقیری نوکری۔ اور فقیر بادشاہ چے زیادہ کمائی نہیں۔ بادشاہ مطلب؟ بادشاہی زندگی فقیر ہے۔ صرف اے گورے گدانا منی مچار، من لوگے منی بچار، لوگا منی چچو ویلیو اور میتگے تو چچو منی عزت ہے۔ آ چیزا بچار۔ میتگے تو چچے عزت ہے، تو میتگ والا نے زانا چے، پاڑا والا نے سیر دے، آنی سیر خرچہ دے۔ بالکل، آنی امداد کرنا ما، کسے نیانی ہے سیر بھی، اگر پیسہ نہیں، ما چار منزل بٹ دیاں۔ اشکنگا ابا؟ اے ہمیں پنڈگے کمائی ہے؟ پنڈگے کمائی ہے، بالکل۔ ماشن نامی بدی، مگر نانی بزی۔ اللہ نام بدے نہ کپو۔ ہاں، گو بول، نام بدے۔ تو بدے شیری۔ بابا، بل بابا۔ اچھا، گلے چاروکاں شما چارگے، بچارے، بسمجھے اور نوٹ بکنے، پکیرانا پورا مانیٹر بکنے۔ پکیر، صرف پکیر نہ، ہاں، پکیر دزاں بھی۔ لوگانی توکا کایاں، گلیانی توکا، میتگانی توکا کسان کسان گونڈوانا بھی براں۔ اے کسان کسان چکانا، اشانی کہ استے نا، اشانی سرا وتی دستا ایر بکنے، اشان ہر وہدے وتی چکانا کہ استے نظر توکا بکنے۔ اے پکیرانا انچے لانتے کیمیکل گونے، کالی دستا ایر بکنے، چاکلیٹ دپا دیاں، چک شو، چک شو، چکا انچو گوانزگا یا کہ استے ریڑی توکا مان کنا، چکا براں، چک ہمے پیم گار بیاں۔ اے تو پکیر اے، چے کوالٹی ءِ پکیر اے، شمئی بھی دیمے، مئی بھی دیمے، اے تو کالی ہبراں۔ ایشانی کمائی، ایشانی جند باز خطرناک آں۔ چیا اے مقامی نے، اے غیر مقامی کراچی ءِ نے آں۔ اے ڈنے گا، اے یک شہری من لوٹیں تا۔ اے شہری، اچھا، صادق صاحب، ترا چے جستے کنا۔ پکیرانا کدی تئی انچے مزنیں نوٹ تو داتا تے غلطی ءَ چے؟ چو یک وہدے بیتگا منی گونا۔ چے؟ اے ہما ہزاری نوٹ۔ زیادہ مزنیں نوٹ نہ، ہزاری نوٹ، 5000ی من کسگا ایر نہ کناں۔ منا خبر ہے کہ حالات انچوش آں۔ جو کہ تو بھی شری طرح زانے کراچی ءِ حالات ءِ بارے ءَ، بالخصوص رمضان ءِ ماہ ءِ توکا۔ اچھا، تو گلے چاروکاں تئی گپا ما ہمدا دارگو۔ ادا ما زورے یک کسانوکے ہوشتیں۔ اوشتا چہ پد، پدا ما شمئی دیما حاضر بئیں۔ ہمے نششتگے دیم پکیر ءِ گونا، واجہ لڑ پکیر ءِ گونا، پدا اے شہری صادق صاحب ءِ گونا، کسانوکے بریک ءَ چہ رند، انشاءاللہ۔ گلے چاروکاں، ما یک رندے پدا وتی رمضان اسپیشل ءِ گونا، ماہ رمضان مئے مراکش ءِ نام ءِ، ایشی ءِ بابت ءَ گپ جنگ ءَ کہ اکثر رمضان ءِ ماہ یک جنڈے، یک پکیرانی یک ٹولہ ءِ پورا لشکر ءِ کئیت ءِ کراچی ءِ گہراکاں، کراچی ءِ عقلمند، سمجھدار، زانتکار، آ بھی ایشی ءِ تہا ہور بیاں۔ یک بلائیں بزنسے بھی، یک بلائیں کاروبارے بھی، یک بلائیں پیسہ کہ استے کمائینگ بھی۔ ایشی ءِ توکا کئے کئے ہوراں، کئے کئے ہور نیاں۔ اے سجے کراچی پورا میگنٹ ایں۔ تو یک شہری اور یک پکیر، پکیر و بزگ نہ، بلے شہری بزگ اکثر دیاں۔ غریب ایں، تو مدد کنوکا سجے زندگی مدد کنا، شنی کسانوکے سیلری ہے، ہما سیلری ءَ چہ تو بسم زکات دیاں، پترہ دیاں، فنڈ دیاں، اے ہمے سمجھا دیاں، اے نیکیاں، اے شر کار ایں۔ نیکی کنوکے دست کا، دست ءُ کیسگ ءَ کدی خالی نہ باں، یاد کنے منی ہبرا۔ کسے نیکی کا، اللہ تعالیٰ کسے آئی ءَ انچے یک انچے ہمت طاقت دا، کدی زندگی آئی ءِ بٹوا خالی نہ بی۔ بالکل۔ نیکی کنوکے، یاد کنے منی ہبرا۔ بالکل۔ تو ما ترا چہ اللہ پکیر صاحب یک دگہ یک پکیرانی یک دگہ یک ٹیم میں ہستے۔ بگوش، بگوش۔ ہاں، گوشاں، گوشاں، آرام سرا، دلا دار۔ بچا امام بارگاہانی سرا پکیراں۔ ہاں۔ ٹھیک ہے؟ بالکل۔ مسیتانی دیما پکیراں۔ بالکل۔ سنگلانی سرا پکیراں۔ باز۔ لیکن گلیانی توکا جو چلتا پھرتا پکیراں، آ نا جو شور شرابہ کنا، ہنگنے مانگتا۔ اے نا۔ اشیا نا۔ دگہ یکے۔ آ تو ریڑی سرا چکے گون انتی۔ اچھا۔ ریڑی سرا کسانے، ما فور ویلر ریڑی، ایسا چکے گون انتی، چم بلڈنگانی سرے، اکثر بلڈنگ والا علاقہ توکا چکر رہی، شور شرابہ کاں، اودا چے بس۔ اے کجام ٹیم میں؟ اے بابا، منی کرا نو ریڑی ہاں۔ اے باقاعدہ ما اسپیشل کارپینٹر یارتا لوگا بنائیتگاں۔ اچھا، اے بھی تئی کرا ہستے؟ اے ہستاں، اللہ شکر ہے۔ جو کسانے کسانے چکانا جو تو انی ذکر کو کہ اغوا کنا براں۔ ہاں۔ شانا ما ہمیشہ نی سرا پنڈے نہیں نا۔ اچھا، میں ریڑیاں نا، تے باڑے دے یا وتی چکاں؟ اے وتی چک نیا بابا، ہمسایگانی چکاں، شانا شا برے روی کلپٹن مرچی چکر نے، کمو آنگو روی لاتے نا اغوا کنے کارے۔ شانا ما پنڈے نہیں۔ شانا سن کنے ما۔ اچھا، سن نے سچن جنے تا۔ سچنے نہ جنے۔ گڑا چون دمے کنے سے سننے کنے؟ کوئی انچے خوراکے ورنے نش۔ ہاں۔ آ سن بہ پدا آئینا انچے یک عادتے دے نا کہ صرف میں گونا ترنا وت۔ چہ چوکا لالچ کائے نا، پیسہ کسگا دے۔ ورگے شرے شرے واری نہیں، اچھا بے لوگا وچ مارا عزت نہیں، اے مارا ہرچی وار نہ گئے، خالی ریڈیو سرا نندگا سواری بھی ما کٹ گئے۔ چک کمی دن کا ما سواری کٹ گئے۔ گڑا ما کرا، اللہ ناما پیدا ہے پکی میں چم ہما گورا۔ برزے ہما ہاں۔ تئی والا کہانی کھڑکیاں نا۔ ہاں، کسے دری کنا۔ نہ تھا۔ اللہ ناما پیدا ہے فقیرا۔ اچھا، ایکٹر ہیں، ایکٹر۔ ایکٹر ہو نا۔ ایشاں بچا یک یہ بھی نا فلمی ایکٹر۔ یکے اے ریئل ایکٹر ہیں۔ فلمی ایکٹر کار نے۔ فقیر ءِ دیما فلمی ایکٹر ءِ کار نے، آ انچیں گیٹ اپ کن، انچیں ایکٹنگ کن، دیمے مردم متاثر کن، ہرو برو آئی ءِ دست کیسگا رو، آ کیسگا چہ ہمیچو پیسہ در کئے، آ دنتش۔ اچھا، لاتی بلڈنگانی سرا چہ، بھائی چائے پیو گے فقیر صاحب؟ ہاں، کیوں نہیں پیے گے؟ گڑا آنگو چے کوپ سانسر ہرچی کے نا، ہاں۔ آنا ما ورے کوپ سانسر آنا ریڈی چے کا چیر دے۔ آنا بھی برے۔ آنا بھی برے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہمیچو عزت ہے، مطلب چے کو جا۔ باز وش۔ کوپ سانسر وغیرہ سجی ملی۔ مطلب شما فقیر ہے، گونا گونا دزتاں بھی۔ دز نہ گوشاں شیا۔ ٹیکنیکل کار ہے بابا، یہ دز نہیں ما۔ ٹیکنیکل کار گوشاں شیا، ٹیکنیکل۔ یہ دزی ہے یار۔ بابا دزی نہیں، ٹیکنیکل ہے۔ آ نا چے خبر سیٹ مردم آ نا کوپ داتا شتا وقت۔ نہیں، ما وہ کارے نے لوگاں چے زبردست زبردست کو پتا ما کارے ہمسایگانے بھی دیں۔ بس یہ نہ، ہمیں ریڑی ہے، بچا نا، ریڑی ہے۔ راشن بھی ملی۔ بالکل۔ ورگ بھی ملی، دان بھی ملی، کپڑے سامان ملی۔ شما وہدے چلتا پرتا شما ورگ ء چرگ ء جمع کنگ ء، اے راشنانا و شما نگرا دے، نہ پچے۔ نہ، نگرا دے۔ اب ایشاں کنے چے؟ اچھا، راشنا چے منا یاد ات۔ اے رمضان ء ماہ ء منا تقریباً نہ 150 ء چے برز صرف راشن ء تیلی ملتا۔ اوہو، اگر ما چارتا 15,000 ء سامان ء تو ما 5,000 ء بھا کتگاں، یک یکے۔ اے مطلب راشن؟ راشن ہو، ما چارتا 20,000 ء گا تو ما 10,000 ء بھا کتگاں۔ اور مردمانا شونکے سرا گتگاں۔ چہ مہنگائی ہے۔ مردمانی کرا بھا کتگے؟ مردمانی کرا، مردمانی کرا۔ یا دکانا؟ نہ، نہ، دکانا نہ، مردمانا گوشتا بھی تو راشن لوٹی 20,000 ء سامان بدے 5,000 برے۔ بتا یا بتا ترا گوشاں صادق صاحب نا، تو یہ گپ ہمدا دارگ ہو نا۔ بداری۔ بتا اکثر ما دیتا نا، مزنے مزنے مردماں، پیسہ والا مردماں، کروڑ پتیاں، آ وتا ظاہر نہ کناں، وتی ڈرائیورانی گونا یا وتی چوکیدارانی گونا، آ پرچی دیاں۔ صحیح۔ آ کارڈ دیاں۔ بالکل۔ کہ اے ایشیا بدے، اچو ایشیا بدے، اچو آئیا بدے، اے وڑا تقسیم کنا، یہ تو گندے بھی نہ۔ اے مطلب ہما پرچی والا راشن ء شما زیرے بائے کنے تا۔ جی ہاں، ہمیں ٹوکن والے۔ پنچ فقیر ہے گا، فقیر برو پلان دکان ء چہ زیریت ء پدا بائے کن۔ ارے کمو شرم بکنے، شرم۔ بابا شرمے چی، ابرے عزت مسئلہ میں ہمارے، میں عزت ہیں۔ اے راشن با کنگ عزت ہیں۔ آہو نا، مچی کنے، خراب دگہ کی وارتے یہ ثواب ملی۔ ارے شمارا پیٹی گڑا پیسہ مزور ہے نا، مفتا بدیتے نا۔ بابا 20,000 سامان ہم دے گئے، 5,000 ہے، چچو نیکی میں کمی نہ گئے۔ اے رمضان مقدس مایا، اے چیزا شما نچارے، اللہ نام پیدا گڑا پکیرا۔ ارے آنگو کا گرگبو۔ تو چی سمجھے، شر نیکی سمجھے، چے سمجھے؟ اے تو باز مزنیں، ما نوکے نوکے ہبر اشی دپا چے مرچی اشکنگے پروگرام تو کا اتکو، منا ایک فائدہ منا ملے کہ منا اشانی توکے بھی رپورٹ ملے تا کہ چے چے کننتے۔ اے بچا تو شہری ہے نا، تو ترا چے میں جست کنگو، ترا تو وتی ہما، وتی پورے وٹامن چے کش، پورا وتی کسے اسٹمنا بگوش، ابھی چی تو زانے شانی بارے بگوش۔ من ترا اے جست کنگا ہوں کہ اے ہما جو اے گوشگ ریڈی جو باڑا سا دیا نا، اے ہما طبقہ بھی مطلب کہ ایشانی دست ہستے، اب پنڈینگ انت۔ تو اشی بابت چے گوشے؟ نی بھائی، ما ترا چے بگوشا؟ اے ہر چیزی کنگے، پنڈگے معاملے تو کہ اے ہر چیزی کنا نا، ما تو شا ٹوٹلی غلط ہاں۔ باقاعدہ تو ہم جو ریڈی آ گوشگے نا، اسپیشلی ہمشن وت بنوائنتگاں، ورنہ چوشی ریڈی عام مردمے کرا کجا ہستے؟ باقاعدہ بنتا یہ تو چک پر چکے سائز ہے۔ چک کلی نندی، ہاں۔ مردم اوشتی، پورا سسٹم بنائینتا، ایک اسپیکر لگتا VIP، ہاں۔ ٹھیک ہے، جو میں کرا بھی نہیں استے۔ آ بھی کجام سوکو کمپنی ہے۔ اسپیکر لگتگا اور ہاں۔ شرے بیٹری ہے تو لگتا تاکہ پورا شرے بیک اپ بدنتے۔ پاورفل، پاورفل۔ ہاں، مطلب، شرے بیک اپ بدے شپ تک بچلی۔ پدا شپے ٹائم دگہ بیٹری انسٹال کنے یہ تو کا۔ یہ ہمیں سسٹم کنا۔ اور باقاعدہ یہ ریڈی ہے، اچھا خاصا قیمت من کے اشیا خبر بھی۔ 17-18 ہزار بھی ریڈی۔ 17-18 ہزار کے، سمجھو، یہ کاروبار ہے۔ بچہ، یک پکیر ہے نا، یک کی تو پکیر ہے تو، یک کی بھی ٹگے پکیر۔ ٹگے پکیر۔ یہ دو الگ چیز تھا کہ پکیر دومی ٹگ۔ ٹگ بگیر۔ ٹگ چون ہے؟ آئی وتی الفاظانی، آئی الفاظ تو، اے تو بدئے نام اللہ، اے تو کلیئر کنگا بدئے تا نا۔ یکے بھی ٹگے، آ ٹگ چون ہے؟ آ ایکٹر چے بھی دو دست دیما ہے۔ نی یک مردمے سہب ءِ سرا لوگا چہ در کے۔ لوگا چہ در کے نی آ ٹگے پکیر آئی ءَ مانیٹرز کن، آئی ءَ چاری، آئی ءَ پورا کانٹا کہ یار ایشا ٹگائینگی، ایشا چہ کسے نے، ایشا دست کیسگا برو، ایشی ءِ جیبا چہ پیسہ در بے۔ آ چون بی؟ آ کے پیسہ؟ السلام علیکم، وعلیکم السلام۔ واہ، خدا قدرت ءَ بچا۔ نی چکرے یہ پشتے دیما۔ واہ پروردگار، واہ۔ ہرچی لوٹتا ہما داتا۔ چی چے بوتا؟ خدا منا قسمے، او، ما خدا کرا دگہ چیزے بلوٹتگے، ہما چیز ملتگا۔ چی بیتا چے؟ واللہ باز وش، باز وش۔ ہبر چیے؟ ما گوشاں دوشی شپا قلندر منی وابا اتکا۔ چی قلندر تئی وابا؟ ہاں بابا، قلندر منی وابا اتکا۔ شی گڑا منا چیے قلندر؟ ہمے تو ہبرے، ترا چیے قلندرا؟ منا گوشتا، سہب ءِ سرا مالا پاکستان انڈیا میچا چہ 10 منٹ پیسرا ہرچ مردمے ترا ملی، آئیا سلام بکن، آئیا بگو تو سجنا چہ مزنیں خوش قسمت ئے۔ اور دستا کیسگا کن۔ اللہ ءِ ناما گر، بسم اللہ کن، ہرچی تئی دستا کہ تو منا بدے۔ من نہ گوشگوں، قلندرا گوشتا۔ نی آ مردم حیران ات، اے چی گوشگے؟ چی قلندرا گوشتا؟ آ بھی سیانا بھی۔ شی چی مطلب قلندر؟ ہاں، ہاں، قلندرا گوشتا۔ شی یار کمال ہے۔ منی تئی واب دوئے جاٹ ہاں۔ اے جاٹ مطلب؟ مطلب یکے ماتے چکاں۔ یک۔ یک آں، شی مطلب شی دوشی قلندر تئی وابا چہ در اتکا نا، منی لوگا اتکا، پدا منی وابا اتکا، تئی وابا چہ اتکا۔ بچانا منا گوشتگی سہب ءِ سرا مالا ہرچ مردمے ترا ملی، پاکستان انڈیا میچا چہ 10 منٹ پیسرا آ بلائیں ٹگے۔ آئی ءَ دو تپڑ، ڈڑاپ، ڈڑاپ، دو مش، بھیما، بھیما، دو ٹکر، ڈڑاپ، اللہ بس۔ دگہ لوٹی ہے نا، ہے نا، بابا قلندر ءَ گوشتا، ما نہ گوشت۔ دگہ لوٹی، آ مردم لوٹ۔ ایشی مطلب ہے، ما فقیر ٹگیں؟ بچا، ما اے نہ گوشگوں۔ ما ترا پنڈگے، ہما فقیرانی پنڈگے اور ٹگائینگے کوالٹی ءَ گوشگوں۔ نا، نا، تو بالکل ارادہ تئی منی نیمگے۔ نا، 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 نا۔ اور یہ ڈائلاگ بھی جانا پہچانے مننگا۔ بھئی تو گوشے ما پشاور ہوں۔ ما خاندانی پشاور نہ ہوں، ما لاہور ہوں۔ پشاور جی؟ مطلب خاندانی ہوں۔ اچھا، خاندانی ہوں، خاندانی ہوں۔ تئی پت فقیر ہے۔ سچے، سچے تئی بابا، چاچا سچے، فقیر۔ ہرچی پیدا بھی فقیر۔ ما آ ٹگے ہبرے تو۔ ہاں، آ ٹگی باز، ٹگ باز۔ ما ٹگے ہبرے تو کہ ٹگ مردما چے پیسہ کرشگے واسطہ چچو ایکٹنگ کنا۔ اچھا، کدی کدی آ دگہ ڈپارٹمنٹ ہے کہ۔ کدی کدی ما بھی ٹگی کنے۔ چون؟ بس کنے نا، کدی کدی موتر لنگ بنے نی، کدی موتر چارے دندا نے نا۔ ہاں۔ یہ ندیانی مارا بیزار نی ما۔ ہاں۔ سوب گینے ما 2000 کمینتا یار، منا 5000 ٹارگٹ شو کنے کی، گڑا ما ٹگی کنا۔ چو ٹگی کنے؟ بس، کدی ما مٹو ایر کنا لپاپہ، مردمے قسمت چاراں، کدی چے کنا، گڑا پیسہ زیادہ بڑھنتے۔ اے مٹو، مٹو چو؟ مٹو انچو گری چو لپاپہ دست، دپا گانا چو منی دستا دا۔ گڑا ما پیسرا چے تیار آ دگے چے۔ ہاں۔ نا، ما گوشاں بھئی تقدیر تے ماشاءاللہ بلند ہے، او ہو، جاپان، کوریا، آسٹریلیا، نیوزی لینڈ، تولگی لینڈ، عمر لینڈ، تو درو ملکاں تکرگا رہو گئے، بے چری میں چکرگا رہو گئے درو ملکاں نا۔ آ صدی کشی منا دا، کسے 500 کشی منا دا۔ مٹو بھائی لپاپا، اے بھی ایک ٹگی ہے نا۔ اے بلائیں ٹگی ہیں گڑا یار۔ ایشی چے الگ ملی۔ تو صادق صاحب، تو کراچی شہری ہے، ترا کدی انچے ٹگ ٹکرتا؟ بازیں نے ٹکرتا۔ آئے دن ٹکرتا۔ بازیں نہ مگو، یکے بارے بگو۔ یکے بارے گوشا، مٹو والے تو بل۔ خاص طور پر صدرا، تو ہاں۔ وتی جن، تو برو۔ امپریس مارکیٹ ءِ نیمگا۔ جی ہو۔ اے تئی شرے مارکیٹ ءِ نام منا یاد نہ کنگے۔ تو اودا برو۔ تو کلی ہوش۔ ہاں۔ وتی کلایا کش، نی ترا کلا سر ہے نا۔ جی۔ کلایا کش وتی گنجیا پیش بدارے۔ جی، جی۔ آٹومیٹک تی کرا ٹگے کئیتے۔ آ ترا جست کا تی مدانا چے بیتا، تی مد باز رتکگاں۔ تو آئی ہبران تو کا انچو کائے، برے ترا نی دوائی دے نا، یا تو برو وت بگر۔ اے نام انت، ثواب ءِ واسطہ ما تئی ناما لکھگیاں۔ اے دوائیانی نام برو بچارے۔ اشانا گر وتی سرا بیا، تئی تجی مد بھی کائیں، تئی درو مد سیاہ بیا انت۔ او۔ او۔ اور جو استے تو آٹومیٹک گوشے، تو وت برو بگرے یا من ترا گرا دیانے۔ نی تو چیشے یار، گڑا شرے گپے، تو منا گر بدے، شترے۔ آرام ءِ سرا چہ تئی کیسگا چہ 5000، 6000 انچو کشی ترا خبر بھی نہ پڑی۔ اوئے ہوئے۔ اے ہستے اور انگت تک موجود ہے۔ ترا باور نہ کا تو برو چکرے کدی بجا ترا خبر پڑی۔ منی گونا اے سین بیتا۔ نہ، اے گپا اے راست گوشگے، من بھی اگر امپریس مرد پنڈانو روگوں، گڑا یک پٹانی من گے۔ ہاں۔ یہ نشان کس چیز کا، یہ نشان؟ من کو یہ قدرتی ہے پہلے سے۔ نہیں، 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 یہ قدرتی نہیں ہے۔ اس کے لیے تم 2000 روپیہ خرچہ کر سکتے ہیں، ابھی غائب ہو جائے گا۔ ما اوری گنوک بیتوں بے وقوف۔ ما 2000 روپیہ ہمیں بڑا مشکل سرا پنڈے تکا تھا۔ ہاں۔ ما ہمشیا داتا پٹانا۔ ابھی میں آتا ہوں، کھڑا ہو جاؤ بس۔ ما اوشتاں پاد کایاں، اوشتاں پاد کایاں، اے پٹان تتک۔ گار۔ گار شو۔ پدا من ایک آپے منی داتی۔ ہم نے ڈمی بھی موبائل ہے۔ ہاں۔ گوشی، یہ ایسا موبائل ہے نا، میں گاؤں جا رہا ہوں۔ یہ 2500 کا ہے، تم 1000 دے دو۔ من آوری بس خدا گرگی نا۔ ہرچی ما کمینتا ہمدا شتاں۔ ما ڈمی بھی گئے، ما چوشے کرا لوگا برا نسوری۔ چوشے ٹگ صدر تر رگیاں۔ ما اشتا من ٹگوں فقیر ہوں، لیکن نا بابا، منا بھی ردے دا۔ مطلب ٹگانی گونا ٹگی۔ ٹگی کوتے ما انگا تک آ منی لوگا ایری ڈمی۔ آئی ہما گندا کدی گرواں کدی کندا۔ چے کنا من چار، مطلب دورا چے چارگے کندے۔ آؤ۔ دستے کنے گروے۔ گرواں کے ما چے کو منا بھی مردم منا رد دا۔ تو گلے چاروکاں اے کراچی ہیں اور رمضان ماہ ہے۔ مئے پروگرام ءِ نام بھی ہمیش ہے کہ رمضان ماہ ہے۔ رمضان ماہ ءِ توکا مردم کسے نیکیانی نیمگا رو، شریانی نیمگا رو، تبلیغانی نیمگا رو، شر شر ورگانی نیمگا رو، مردمان شر درس داں، شر ہبر کاں اور شر شر کسے چیز وتی لوگا کاری، وتی چکانا سوج داں کہ صحبہ شپا سئے ٹائم لوگا توکا قرآن وانتاں۔ عبادت بکنتاں، وانتاں، چکانا اور مزنینانا، مزنیں و کارا رواں، پیسہ کمائنگا رواں، بلے اے لوگے فیملیا چہ ابید یک دگہ مصیبت، یک دگہ مافیا، یک دگہ جنڈے مئی شمی سرا کہ مسلط بی، آئی ءَ چو کنٹرول کنے؟ آ تئی کار ہے، آ منی کار ہے، آ میتگ والانی کار ہے، یا ہمساہگانی کار ہے۔ ہما کسے کہ کار ہے، آ ایشانی گنا انوال ہے۔ ہما سی I D ءَ چارتگ نا، مجھے یہ چکر بہت ہی بیکار لگتا ہے۔ میں جانتا ہوں اس میں کشور کا ہاتھ ہوگا۔ اور کشور کے ساتھ یکے ڈائیلاگ ہے، آ سر جی، میں سمجھ رہا ہوں، یہ بھی کشور کا ہاتھ ہوگا۔ اور سیمی بھی ہمیشہ، کشور یہاں آیا ہوگا۔ ارے بے وقوفاں، یکے لائن شما چیزیں سے چکر رگے نگا۔ ڈائیلاگ نہیں، ڈائیلاگ بنائے نہیں تھا۔ تو گوشگے مطلب ایش ہے کہ فقیراں نہ بی، بیچارے لوگانی دپا کایاں، آنا مانیٹر بکنے، آنا بالکل وتی نظر توکا بکنے۔ شمی لوگاں مہ پتراں، شمئی چکانا مہ براں، شمئی ارد گرداں مرچاں و مئی مشیناں چالو آں، مات واب آں۔ چیا بجلی ہمے ٹائما کہ بٹنا جناں وت وپساں، واب پورا نہ۔ مشین چالے کھڑا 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 کھڑا۔ صحب سرا گلیا نماز برو اچو اچو آپ آں۔ ٹینکی پر بوتا، آپ رتگاں، مشین ستکا، گلی پر آپا۔ اے آپ کو دے گا؟ اڑے مشین نا تو بند گا، مشین ستکا۔ درو گلیانی توکا، درو میتگانی توکا ہمے پیمیں۔ چیا؟ بالکل۔ چکانی واب پورا نیا، جنینانی واب پورا نیا۔ چے بکناں؟ بجلی انچو شنا، یکے تو مہنگا کتا، دومی تو دیاں بھی نہ، پیسہ پورا لوٹاں، اے بھی بدمعاشاں۔ رمضان ماہ ترابی مسیتانی توکا ہمے تماشا ہیں۔ جماعت اشتی، نماز اسٹارٹ بی، نماز اسٹارٹ بی، بجلی رو، تراوی، تراوی ٹیما اللہ اکبر، سجے کستے نمازی ڈسٹرب باں، دیم والا کستے رکوع ہے، پشت والا اشتاتگاں، نماز ہمے پیم ڈسٹرب ہے۔ تو نی گوشگے مطلب اشیں کہ حکومتا بھی ما گوشاں، مردماں چی بھی گوشاں، نظم و ضبط توکا بہ بے، حکومت کمو خیال بکا، کمو بچاری، کمو جو ذمہ دار ہیں، جو پولیس سے، پولیسا کمو کنٹرول بکا، آ کستے شہریانا وتی کستے تحفظ بداں، آنا سیکورٹی بداں، آنی سرا جو جبر مہنگائی ہے، آئی کنٹرول بکناں، آنی سرا کہ مافیا یل داتا، آ مافیا بچاری کجیگاں، چے کنگیاں، آئی گنا انوالو مبی، وتی پگارا حلال بکن، حرامی مکن، حلالی بکن۔ تو راستی ہمیش ہیں۔ تو گلے چاروکاں، مئے مراکش ہمدا بیگے خلاص۔ مئے کرا ہبر تو باز آں، نہ کٹاں، بالکل ہی نہ کٹاں، چیا کہ راستے ہبراں۔ دروگا مئے کرا جاگہ نے، دروگا بالکل ہی جاگہ نے، راستے ہبراں۔ راستے یا سوچی یا تو گرچی، راستے ہمائیں۔ تو تو وہ یہ کامیڈی دو فنکاراں، وش ٹی وی فنکاراں، دوئے ہر وہدی وش ٹی وی شنی ضرورت بی، یہ بالکل حاضر ہیں، زبیر ٹھاکر حاضر ہے، محمد علی بھٹو حاضر ہے، مئے مراکش رمضان، ماہ رمضان ہمدا کٹگ ء اور دگہ رندے انشاءاللہ مارا موقع ملی، پدا شمئی خدمت ء حاضر بئیں۔ اللہ ء میار ایں۔ شمار سجینا، سجے راج، قوم، عزیز، سنگت، وش ٹی وی ء سنگت، کیمرامین، سسٹم، سجے اسٹاف ء اور مردم کہ استے دبئی ء، مسقط ء، بحرین ء، یورپ ء، درستانا زبیر ٹھاکر اور آئی ء سنگتانی اور وش ٹی وی ء سنگتانی نیمگا درستانا عید ء وشے وشے روچ مراد بات اور اللہ ء میار ات۔